السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا محمد عدنان تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ 302 تے اڄ the new vlog ہے تے بڑا ہی مزیدار ہے تے اڄ دا ولاگ بڑا ہی مزیدار ہے۔ چیک کرو تساں، پہلے ماحول چیک کرو تے اڄ دے ولاگ وچ میں ݙسیساں کہ ویلا منڈا جیڑھی نیو کار گھن ہے ہݨ کرولا، رینج کروزر، پتہ نہیں ویجنڈر ہے، اوندی قیمت میݙے کول شو تھی ڳئی، او میں تہاکوں ݙسیساں۔ تے اڄ دا ولاگ بڑا ہی مزیدار ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔ ولا شروع کرݨ دے اڄ دی مزیدار ویڈیو چیک کرو۔ پہلے ماحول چیک کرو، ماشاءاللہ اسی آئے ودے آپ دی نیو زمین، نیو جگہ، ہر ویلے نیو جگہ واسطے پکی کھڑی ہے۔ اساں آئے ودے ہیں اتھی زمین گھنے، چیک کرو، وی آئی پی چنڳی خوبصورت، یعنی کہ چنڳا چنڳا گھا ڄایا پئے، جیئں سرائیکی چ ساتھ چنڳا چنڳا گھا ڄایا پئے، ایݙو چنڳی چنڳی کݨک ڄائی پئی ہے۔ تے میں اتھے بݨیندا ودا ولاگ، تے میں ہیں ویڈیو چ ݙسیساں کہ ویلا منڈا نے جیڑھی نیو کار گھدی ہے، ویجنڈر، لینڈ کروزر ویجنڈر، او کتنے دی گھدی ہے، او ویڈیو ݙسیساں۔ تے ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے، ویڈیو کوں شیئر کرݨا ہے، لائک کرݨا تے پیارا جیہا کمنٹ کرݨا تے سبسکرائب لازمی کرݨا ہے، کیونکہ ایندے وچ وݙا کامیابی دا راز ہے، ایندے وچ وݙا ہی کامیابی دا راز ہے، او ݙسیساں ویڈیو تے۔ اڄ دی ویڈیو اینڈ تک واچ لازمی کرݨی ہے، یعنی کہ اینڈ تک ساݙی ویڈیو کوں تساں سارا ݙیکھݨا ہے۔ تے ولا تہاکوں سمجھ آمسے وی ویلے منڈے نے کار کیویں گھدی، اوندی کامیابی دا راز کیا ہے تے او کیویں گھدی ہے، او تہاکوں سارا کجھ ݙکھیساں۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ تے پہلے تساں ماحول چیک کرو، وی آئی پی پیارا ماحول ہے۔ تے میں ڳالھ کریندا پیاں ویلے منڈے دے بارے چ، اوندی کامیابی دا راز ہے، اوندی کامیابی دا راز کہیں کہیں کوں پتہ ہے، ساریاں کوں پتہ نہیں۔ تے او کامیابی دا راز اڄ میں تہاکوں ݙکھیساں کہ اوندی کامیابی دا راز اے، پہلے راز ݙسیندوں، ول اینڈ اچ گاݙی دی میں قیمت ݙسیساں۔ او میݙے کول شو تھی ڳئی ہے، میں کتھوں منگوائی ہے، پتہ کیتے، میݙے ہک واقف اوں توں پتہ کیتا ویلا منڈے دی گاڑی کتنے دی ہے۔ تے ول میں انہیں کجھ خرچہ شرچہ جیندے ول انہیں کوں ݙتے تے او میکوں ݙسائے نے، کیونکہ وݙا یوٹیوبر ہے، فیمس بندہ ہے، ول او ایویں نہیں ݙسیندا۔ تے اوندی کامیابی دا راز اے ہے کہ او تاں خود، حالانکہ خود محنت کیتی اس، اے ہیں فیم تک پہنچݨ واسطے اوں کافی ݙکھ سہن، او اساکوں وی سہݨے پوسن تے او کافی، یعنی کہ صبر کیتے، صبر دا پھل مٹھا ہوندے۔ تے ݙوجھی ڳالھ اوندی گاݙی دی قیمت، اوندی گاݙی دی قیمت تقریباً 1.5 کروڑ نہ، 1 کروڑ 11 لکھ تے 55 ہزار روپے دی اوندی گݙی ہے۔ تے او گھن ہے ملتان اچوں، فیاض موٹر اچوں۔ او اصل اچوں فیاض موٹر اچ جیڑھے اچوں گھن ہے، اوندے وچوں ہک میرا دوست ہے، یعنی کہ اتھے کم کریندے، ہوں توں میں پچھیا، او میکوں ݙسیا سا کہ میرا نام شو نہیں کرݨا، نہ میری تصویر شو کرݨی ہے۔ میں ٹھیک ہے۔ تے او مینوں پچھیا، او میکوں ݙسیا سوال، میں آکھیا ٹھیک ہے، میں ویڈیو شو کر ݙیساں، تیرا ناں نہیں شو کریندا۔ تے ویلا منڈا نیو کار گھن ہے، ایندے وچ بڑا ہی راز ہی، او محنت کیتی ہے، اوکوں صلہ ملے، تے تساں وی محنت کرو، تہاکوں وی صلہ ملسے۔ تے ویڈیو کیسی لڳی ہے تے ماحول کیسا لڳے؟ ماحول وی پیارا ہے۔ ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو تے ولا ایجھی خبریں واسطے ولا ملسوں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ، السلام۔